l'automne الخريف l'automne الخريف l'automne l'hiver الشتاء فصل الشتاء l'hiver le printemps الربيع le printemps فصل الربيع le printemps l'été فصل الصيف l'été on a dit l'automne l'hiver le printemps et l'été جميل le réveil المنبه le réveil l'antiquité التاريخ القديم l'antiquité ça veut dire التاريخ القديم et aussi l'antiquité aussi ça veut dire أشياء عتيقة l'antiquité l'agenda المذكرة l'agenda la pause الاستراحة la pause le calendrier اليومية le calendrier le siècle القرن le siècle la montre الساعة la montre la pause café فترة الاستراحة la pause café la date التاريخ la date la montre digitale الساعة الرقمية la montre digitale l'éclipse الكسوف ظاهرة الكسوف l'éclipse الكسوف هو ظاهرة لمن لا يعرفها هو عندما يكون الأرض والقمر والشمس على استقامة واحدة quand la terre, la lune et le soleil sont presque en ligne droite عندما يكونون في خط واحد وهذا هو اللي يعطينا ظاهرة الكسوف l'éclipse l'avenir المستقبل l'avenir l'histoire التاريخ أو القصة l'histoire وعندما نريد مصطلح التاريخ الذي سبق نقول l'histoire le sablier الساعة الرملية le sablier هل تعرفونها le sablier الساعة الرملية le sablier moyen âge العصور الوسطى moyen âge le mois الشهر le mois le matin الصباح le matin le passé الماضي le passé la montre de poche ساعة الجيب la montre de poche la ponctualité الدقة في المواعيد la ponctualité الالتزام بالمواعيد أيضا نقول la ponctualité la hâte التسرع la hâte les saisons المواسم les saisons le cadran solaire الساعة الشمسية le cadran solaire le lever du soleil شروق الشمس le lever du soleil le coucher du soleil غروب الشمس le coucher du soleil le temps الوقت le temps l'heure الساعة l'heure أو أيضا التوقيت l'heure le temps d'attente فترة الانتظار le temps d'attente le week-end عطلة نهاية الأسبوع le week-end أو نهاية الأسبوع le week-end جميل إعادة سريعة أصدقائي الكرام لكل ما قلنا سنحفظ معكم في دقيقة واحدة ونعيد حتى نرى هل رسختم معنا المكتسبات وتببتموها معنا إعادة سريعة l'automne الخريف l'automne l'hiver الشتاء l'hiver le printemps فصل الربيع le printemps l'été فصل الصيف l'été الفصول الأربعة l'automne l'hiver le printemps l'été le réveil المنبه le réveil l'antiquité تاريخ القديم l'antiquité أشياء عتيقة l'antiquité l'agenda المذكرة l'automne الخريف la pause الاستراحة le calendrier اليومية le siècle القرن la montre الساعة la pause café فترة الاستراحة la date التاريخ
la montre digitale الساعة الرقمية، l'éclipse الكسوف، la fin النهاية، l'avenir المستقبل، l'histoire القصة أو التاريخ، le sablier الساعة الرملية، le moyen âge العصور الوسطى، le moyen âge، le mois الشهر، le mois le matin الصباح، le passé الماضي، le futur المستقبل le futur، la montre de poche ساعة الجيب la montre de poche، la ponctualité الالتزام بالمواعيد la ponctualité، la hâte التسرع la hâte، les saisons المواسم les saisons، le printemps فصل الربيع le printemps، le cadran solaire الساعة الشمسية le cadran solaire، le lever du soleil شروق الشمس le lever du soleil، le coucher du soleil غروب الشمس le coucher du soleil، le temps الوقت، l'heure الساعة أو الوقت l'heure، le temps d'attente فترة الانتظار le temps d'attente، le week-end عطلة نهاية الأسبوع le week-end، l'année السنة l'année. جميل أصدقائي الكرام، أتمنى أنكم استفدتم معنا. لا تنسوا وضع الإعجاب والاشتراك في القناة ليصلكم الجديد دائما، وأيضا نترككم مع هذه الوصلة الإشهارية القليلة بإذن الله، ونتمنى أن تستفيدوا أيضا من محتواها، ونضرب لكم موعد مع قادم المشاركة الدروس بإذن الله. إلى اللقاء. مرحبا بكم. هذه مفاجأة للجميع. طبعا عندما شاركنا معكم قواميس فرنسية عربية وغيرها من القواميس في مشاركات سابقة، وجدنا تعليقات تطلب منا أن نشارك قاموس إنجليزي عربي، عربي إنجليزي ناطق وشامل يعمل بدون انترنت، قاموس إنجليزي عربي، عربي إنجليزي شامل يعمل بدون انترنت وناطق، وكل ذلك بخصائص وبحجم لا يتعدى 10 ميجا. طبعا ستجد بعد الدخول إلى القاموس قاموس إنجليزي عربي، عربي إنجليزي يعمل بدون انترنت شامل وناطق. كذلك ستجد قاموس يشمل كل اللغات الإنجليزية العربية، كل اللغات لكنه بالانترنت. عموما نحتاج ونريد نحن قاموس بدون انترنت إنجليزي عربي. هنا يمكنك أن تختار إما قاموس إنجليزي عربي أو عربي إنجليزي من هذين الاختيارين. بعد ذلك يمكنك أن تكتب أي كلمة، وطبعا مثل الخصائص السابقة التي تمت مشاركتها سيقترح عليك الكلمة التي تريدها بمجرد أن تكتب الحروف الأولى منها فقط. بمجرد أن تكتب الحروف الأولى ستجد الكلمة التي تريدها دون إنهاء كتابتها. مثلا نريد أن نبحث عن كلمة travel، سنكتب فقط travel وسنجد الكلمة. كذلك يقترح عليك كلمات أخرى مشابهة، وها هي الكلمة التي نريدها. في هذا الزر هنا يمكنك أن تستمع لطريقة النطق، وستجد مجموعة من الشروحات هنا، مجموعة من المرادفات لنفس الكلمة. نتمنى أن يفيدكم هذا القاموس. طبعا لاحظ معنا بأننا لا نشغل الانترنت، نعمل بدون انترنت. نتمنى لكم التوفيق ونراكم في مشاركات قادمة. إلى اللقاء.